با دسته دوشنبه 83 اومدن سرمربی اسپانی در همین جا خاتمه یافت. این برنامه گرد یک دسته است و گروه ایجادی ما همونا در آسایشگاه باورستان شهر گلستان در ولایت سوخت قرار دارد. در اینجا حالا دسته دوشنبه 83 مشق‌های خود را دایر میکند و ما محض امروز درباره همین دسته با شما حرف می‌زدیم. می‌خواستیم بروقت‌تر وقتی آن که در دوشنبه مشق می‌کرد برنامه خود را آماده سازیم، ولی طوری من با شما گفتم آمدن سرمربی اسپانی را انتظار بودند. دسته دوشنبه 83 حیاتی خود را در موسم سال 2021 نسبت به سال 2020 تماما دیگر کرد گوییم خطا نمی‌کنیم. بهترین بازیگران این دسته به کلوب‌های دیگری لیگ عالی گذشتند. هنوز ماه январи سال روان سرور این باشگاه چارلی نکوت اطلاع داده بود که به وظیفه سرمربیگی دوشنبه 83 متخصصی اسپانی دعوت شده است و به دسته می‌آید. اما طور عیان گردید این خبرها همچون اطلاع باقی ماندند و از نو نظیر ریزاموف به حیث سرمربی به دسته دعوت شد. نظیر ریزاموف سال گذشته به حیث سرمربی دسته دوشنبه 83 از آغاز موسم به فعالیت آغاز نموده دسته نوی لیگ عالی دوشنبه 83 را در جنبست به اشغال زینه ششم نویل کرد و دسته از 18 وخوری 5 غلبه به دست آورد و 5 مساوی و 8 باخت را با اسناد دستاوردهایش ثبت نمود. 20 گل زد و 29 توپ از دروازه‌اش گرفت و 20 امتیاز را به دست آورد. خب موسم فوتبال برای شما مبارک شد. من فکر می‌کنم که دوشنبه 83 با موسم آماده است. رحمت کلان و آماده اولی پران است برای که من نو دسته را قبول کردگیم. حاضر بازیگرایی که برای دسته برای عیاد داخل شدن آمادگیان امور را چیز کردیم از نظر گذراندیم برای همین باز بازیگر میگن تو اولی موسم. چرا شما در حیاتی این دسته با شما تعلق داشت؟ سال گذشته هم با شما سرمربی بود اما امروز خیلی دیر به این دسته اومدید. چرا؟ اینا نمیدونم، اینا از روبرون این دسته نقشه‌های و فکر کنم دیگر نقشه‌ها داشتن. نمیدونم بعد با ما مراجعت کردن ما اومدیم. خب دسته رو چه یافتید؟ دسته در کدام حالت است؟ دولت نه اونقدر خوب برای اینکه از خیلی من خبر دارم دسته یک قریب 50-60 بازیگر اومده چی شدگان یه هفته مثال یک دسته می اومد. وقتی من دسته رو قبول کردن اومدم من قریب یک 15-20 نفر رو جواب دادیم. اکنون حاضر باز تا آخری نیت داریم که تو اول موسم با یک دو بازیگر گیریم. این بازیگران که امروز در اختیار شما هستند با طلبات شما جواب گفته میتونند؟ همش نه جواب دادند. از حیاتی سال گذشته خورشید عبداللهیف، ادریس امینو، دلشاد رسولوف، اسماعیل علی مردانوف، پرویز حمیدوف، اعظمجان مرودوف، الچبک رشیدبکوف، ادوهن کولینز، ارک بلی جونز، خورشید فوزایلوف دسته را ترک کردند. قسم زیادی بازیگرانی که شما سرمربی این دسته بودید گوییم دوشنبه 83 رو ترک کردند. چی سبب باشد؟ خیلی سبب مثال بعضیشون برای خودشون با دیگر دسته سنجیدن و دیگر دسته رفتن. بعضیشون مثال از برای مولوی صاحب مولوی با فکرم دسته رو ترک کردن. امروز کدام حال که شما گفتید نو اومدید کدام به نظر شما خطی دسته خوبتر است و در اونجا مثلا کمبودی کمتر است؟ کمبودیو در همه چیز است. بعد یک در دسته دوشنبه 83 دوشنبه نه برای اینکه در دیگر دسته ما همین کمبودی است در همه خطا چی در دفاع چی در نیم فوزات چی در پیش همشون مثال چیز دارن. این کمبودی در همه دسته تاجیکستان در سالهای خود دیده میشه. البته پیدا کردن بازیگرانی نوی که توازن برابری را با بازیگرانی از دست رفته نگاه دارند کاری خیلی دشوار است. اما ما با دسته دوشنبه 83 پیوست شدن یک قطار بازیگرانی با تجربه را با چشم خود دیدیم. یکی از آنها دلیر توختسونوف است که سابقا در دسته منتخب تاجیکستان بازی کرده در کلوب‌های مشهور
мисли Регар Тадазу Хуҷанд малакаю маҳорат нишон дода дар мавсими соли гузашта дар ҳайати дастаи Файзканд ҳунарнамоӣ карда буд. Эраҷ Раҷабов низ ба ин даста омадааст. ӯ ҳам дар гузашта бозигари дастаи мунтахаби Тоҷикистон буд ва мавсими соли гузаштаро дар дастаҳои Файзканд ва Кӯктош гузаронид. дастаи Кӯктош ба дастаи Душанбе 83 омадам. Дастаи Кӯктош дастаи бад набуд, дастаи хуб буд. Аммо мо футболистон ҳаст ки мавсимо мешад ки ҷоро метонем ҷо иваз мешад. ба Душанбе 83 омадем. Душанбе 83 дастаи хуб аст. ҷиҳати ҳама тарафа, мисол ҷиҳати шароитҳои хуб дорад. ба даста даъват шудем. мо миннатдор ҳастем ай роҳбари даста ки ба мо боварӣ кард, ба даста даъват кардан. мо ҳаракат мекунем ки ба даста бозии хуб нишон диҳем, ай мо қаноатманд бошанд роҳбаро. аз бозигарони легионер ду нафар аз Эрон Бозиёр Пайём Фарид ва Алиризо Ҳасан дар ҳайати даста тамрин мекарданду як нафар аз Гана Даниел Теку ки шаҳрвандии Қирғизистонро дору асту дар ҳайати дастаи мунтахаби Қирғизистон бозӣ кардааст. Менжана Лук Лианел аз Камерун аз назари Назир Ризомов мегузаштанд. шумо мебинам ки легионерҳо ҳам ҳастанд, легионерҳо аз Гана ҳастанд, аз Камерун ҳастанд, аз Эрон ҳастанд. хуб кадоми онҳо ҷои худро пайдо карда метавонанд? оз мо ҳичи гуфтан наметавонем, барое ки чизи ман ин аст ки легионерҳои ба он дараҷае ки мо мехоҳем он легионерҳо ба ин Тоҷикистон намеоянд. аз барои ин сабаб як хеле дастаҳо аз ночорӣ ин легионерҳо ба даста мегиранд. ба фикри ман легионер бояд як кала аз бозингари маҳаллӣ бало бошад маҳораташ. соли охир ту дар ҳайати Файзканд ҳам будӣ, дар ҳайтҳои дастаҳои гуногун будӣ. ҳамин хориҷиёне ки ба Тоҷикистон мебиёянд талаботи футболи мо ба ҷавоб дода метавонанд ё не? ба талаботи футболи мо ки ҷавобгӯишон бояд ино ба инҷо даъват мешаванд ба дастаҳои футболи тоҷик. ё бояд бозии хуб бошанд, легионерҳои хуб бошанд, аммо баробарди футболбозии худӣ ҳастанд. дар ҳайати даста бозигарони ҷавони зиёде даъват шуданд. шояд сармураббӣ онҳоро барои омода шудану таҷриба омӯхтан ба қатори бозигарони ботаҷриба дохил карданӣ аст. муҳаммаду суҳробу ёсин бо фирӯзу шаҳзод ба ин қатор шомил мешаванд. шавкати ҳутамро ҳам мо дар ҳайати даста дидем. шавкат соли гузашта дар марҳилаи дуввум дар ҳайати дастаи Регар Тадас 7 вохӯрӣ гузаронида 507 дақиқа бозӣ кардааст. имсол мехоҳад ба Душанбе 83 кӯмак намояд. тайёриҳо чӣ гуна ҳастанд? тайёриҳо хеле хуб, ама беҳтарин раҳмат ба ФФТ ки хеле шароитҳои хуба ба мо карданд ки мо хеле зборҳои беҳтарин гузарондастем. раҳмат ба тренер ки омодагии сахти дастем. сол ният дорем ки дар чемпионат ҷои призовой бигирем. фақат бозие ки мо дидем инҷо шумо бозиро бохтед. чӣ шуд ки ба шумо ки бозиро бохтед? рости гап мо пешаи бозӣ бисёр тамринҳои сахти бад кардем, нагрузка шидагӣ буд. бо ҳама ҳисоби ки хай охир дар кантар бачаҳако гуфти урсо расла биса кардан 2 гол дар 4 минути охир хӯрдем. ин бисёр сахт расид. рости гап ҳаракат мекунем бозигара бубрем, кантар ба сари баланд баргардем, ба чемпионат тайёрӣ бинем. дастаи Душанбе 83 дар бозиҳои ҷоми лигаи миллии футбол дар вилояти Суғд дар гурӯҳи В бо дастаҳои Файзканд ва ҳайати ҷавонии Хуҷанд қуръакашӣ шуда дар бозии аввал аз Файзканд ки дар натиҷа ғолиби мусобиқа гардид бо натиҷаи 3-2 мағлуб шуд. тӯборо аз ҳайати Душанбе 83 Фарҳод Қосимов ва Шавкати Ҳутам ба самар расониданд. дар вохӯри дуввум Душанбе 83 бар дастаи ҷавонони Хуҷанд бо ҳисоби 1-0 зафар ёфт ва дар гурӯҳ соҳиби ҷои дуввум гардид. ягона тӯбро Алишер Эргашев ба нишон расонд. дар натиҷа барои ишғоли зинаҳои панҷум ва шашум Душанбе 83 Истаравшанро бо нишондоди 2-1 шикаст дод ва дар ҷамъбаст миёни 11 даста соҳиби ҷои панҷум гардид. дар вухӯри охир Шавкати Ҳутам ва Фарҳод Қосимов тӯбҳоро ба нишон расониданд.
برای دوشنبه 83 در ردش چه مقصد گذاشتن؟ مقصد ها با اونا دیدم 10 دسته که در لیگ اولی برآمد میکنن جای نمایان گرفتن در کوبکی آفریقا برآمد کردن جام آفریقا برآمد کردن. از موسم گذشته که دسته شما در لیگ اولی با قیمان از نتیجه شما راضی بودید؟ نتیجه ها برای که سال یکم بود با دسته نه اونقدر بازیگرای تجربه دار کم بود گویم که هم نبودن. این سال هم بگیم که چیزی سال گذشته قریب که تکرار میشد برای که از بازیگرای محلی هم بازیگرای خوب خیلی حرکت میکنیم کار میکنیم. با همین ترتیب در حیاتی دسته امساله دوشنبه 83 که در ولایت سوخت در بازی‌های لیگ ملی فوتبال اشتراک کردند اینها رو دیدیم. میرالی مرادوف، فراموش سعیدوف، علیشیر ارگاشف، عزت الله روزیف، تگو دانیل نینی، دلیر توختاسونوف، شاهزاد دولتوف، فیروز ریزوموف، محمد ریزوموف، انوشیروان نوروزوف، فرهاد قاسیموف، حجوی علی رضا حسن، جمشید مرادوف، دلیر امامنظروف، یاوس پرفاید سهراب اسویف، شیخ یاسین الله رحمانوف، شفقت هوتم، منجانا لوک لیانل، اورز غیوروف و پیام فرید. شما امروز کدام بازیگر رو حالا با خود آوردید اینجا که در تحت نظر شما میگذارم؟ با همه 22 بازیگر که ما در چیزمون در اختیار داریم هم بازیگر رو یک بازیگر 23 کس یک از قرقیزستان بچه یوش اومدگی از نظر گذرانده سیم همشون میبینیم همشون برای اینکه من از بسیار اینو چیز قناعتمندی ندارم برای اینکه در لیگ اولی چیز کردن نمیشه برای وقتم کم است برای ما هم یک چیز میگن وقتی برای یورو درس دادن برای یورو چیزی بلند برداشتن به فکر من وقت خیلی کم است. Тарак уже передачи в сторону додам до Корабачок. Канта, чтоб чизнажа Тарак Бартин. دسته دوشنبه 83 با رهبری نظیر رضاموف توانست بین دسته‌های لیگ اولی بازی نهایت خوب نشان دهد و با آنها برابر بازی کند. هرچند جای اول را یا دوم یا سوم را نگرفت ولی موقعش را استوار در لیگ اولی نشان داد و ما هم امید داریم که در موسم امسال بازی این دسته دیگرگونه خواهد بود.